جیڑھی ہستی کوں اساں اڄ ٹریبیوٹ کرݨ واسطے، انہیں کوں یاد کرݨ واسطے، انہیں کوں مکاݨ ݙیوݨ واسطے اساں حاضر تھئے سے۔ سئیں ہوری اپݨے آپ دی جیڑھی ٻول اچ ہئی، آپ آکھیا، اپݨے اندر کوں کھول ݙیکھ اپݨے اندر کوں کھول ݙیکھ بھاڳ، قوم دی ڳنڈھڑی کوں کھول ݙیکھ۔ ویݨ وستی دے ہاں کٹیندے، پٹ تے وڄدا ڈھول۔ واہ، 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 واہ۔ سماج دے وچ ݙو بندے ہوندے، ہک ظالم ہے، ہک مظلوم ہے، ہک ݙاڈھا ہے، ہک ہیݨا ہے، ہک پھرݨ والا ہے، ہک اݨ پھر۔ اوندے درمیان دے وچ کوئی شکلاں نہ تھی سڳدیاں، تریجھی کوئی شے کوئی۔ ساݙا جیڑھا شاعر ہے پیا، او ہمیشہ کنے ایں وسوں واݨ دا کردار ادا کیتے اور او ہیݨے بندے دی ڳالھ کڈھی۔ تاں اونکوں اپݨیاں کتاباں وی آپ چھپاوݨیاں پئے ڳئے۔ تے نصاب سلیبس دے وچ اوندا ناں کوئی نہیں۔ جیڑھے نصاب دے وچ تہاکوں نظرسن، او کوئی سرکار دی کتھائیں ثنا خوانی بیان کریندے ہوسن کہ جے او بادشاہ دے قصے بیان کریندے ہوسن۔ ساݙے وسوں دی کہاݨی تاں ساݙے بندے کوں کھلدا کرتا ݙیکھ ݙٹھے تاں سئیں آکھیا ݙٹھے۔ ساݙا نصاب، ساݙا پریس، اے تاں ساکوں ساݙی وسوں کولوں اوپرا کریندے، کوئی ایہو جیہا ہیرو بݨا کے ساکوں پیش کریندے کہ جنہاں ساݙی وسوں نال کوئی ڳانڈھا کوئی نہیں۔ ساݙی وسوں نال اگر کوئی ڳانڈھا ہے پیا تاں سلیم عاقل دا ہے، احمد خان طارق دا ہے، پٹھاݨے خان دا ہے۔ تاں اساں ایکوں، میکوں آکھے نے سئیں کہ سݨدے رہ ڳئے دوست باب بھئی او اردو سپیکنگ فخر دی ڳالھ لوک کریندے ہن۔ تاں میں آکھیا جی وسوں دے وچ آ کے جیڑھا بندہ رچ بس ڳیا ہے، ایندے کولوں رچݨ بسݨ دی کیا کہاݨی ہووے کہ اوندی ساری شاعری دے وچ اتنے خوبصورت اونے اپݨے ضرب المثل سارے، بہت سارے ڳالھیں فریز انہاں اپݨی شاعری وچ ورتن کہ ساݙی دھرتی اوکوں اتنا قبول کیتے کہ او اڄ سلیم عاقل ہے اور ساݙی دھرتی نے اوکوں اپݨی جاہ ݙتی ہے، اپݨی ساݙی دھرتی دے وچ اوندے وچ پناہ ہے جی۔ اور اے لوک مردے کوئی نہیں رہندے کہ جیویں کہ آکھیا کہ وݙے بندے مر نہیں ویندے، ݙو ٻک مٹیاں پاوݨ نال۔ یا جیویں طارق صاحب آکھیا کہ ہوسوں اساں ہوسوں پئے، نہ ہوسوں وی ہوسوں پئے۔ تے ہمیشہ میں ایہو ڳالھ اکثر دوستوں کریندا رہنا کہ ساݙے ڈاکٹر اشو لال سئیں دا ہک مصرع میں ہمیشہ ورتیندا رہنا دوستاں دے اڳوں کہ دنیا اڄ وی شاعر دا اعتبار کرے۔ اے شاعر دا اعتبار ہے کہ اساں سارے دوست کٹھے تھئے ٻیٹھے ہیں۔ سلیم عاقل دا اعتبار ہے، اساں اوندا اعتبار کیتے، اوندی ڳالھ سݨ، اوندی فکر۔ تے میری دوستاں گزارش ہے کہ اساں جے تک اوندی فکر کوں اگر اڳتے نہ ودھیسوں، اوں جیڑھی ڳالھ کیتی اوندے فلسفے کوں نہ ودھیسوں تاں ساݙے شاعر دی جتھاں ریاست سرپرستی کوئی نہیں کریندی کھڑی۔ اوکوں کتاباں چھپاوݨ کیتے کتھے روزی روٹی کرݨی پوندی ہے، کتھے اݙیاں تے مزدوری کرݨی پوندی ہے، وت 2 لکھ روپیہ کٹھا کر کے ہک چھوٹی جئی کتاب، کم از کم اساں جو پڑھ سڳدے ہیں، جو کر سڳدے ہیں، کم از کم ایہو جئے کٹھ دے وچ انہاں دی فکر دی کوئی ڳالھ کروں۔ جے انہاں آکھے کہ اندروں ادھے ہاسے، اندروں ادھے ہیسے، ٻاہروں پورے ہیسے۔ مطلب اپݨے اندروں بندہ ترٹا ہویا ہے تے ٻاہروں کیا آہدا کھڑے کہ اندروں ادھے ہاسے، اندروں ادھے ہیسے، ٻاہروں پورے ہیسے۔ کہیں دا گلہ، کہیں دا گلہ نہیں سݨنا چاہندا کہ کہیں دا گلہ نہ کر، اساں ݙورے ہیسے۔ مطلب اساں انہاں کوں سلام پیش کریندے ہیں، انہاں دے حضور عقیدت پیش کریندے ہیں کہ بلھے شاہ اساں مرݨا ناہی، ڳول پیا کوئی ہور۔ سلیم عاقل توں ہوسیں پیا، ساݙے شاعریں دے، تیݙے شعر ساݙے نال ہوسن، تیݙے لفظ ساݙے نال ہوسن۔ اساں ہمیش تیکوں یاد کریسوں۔ تیݙی شکل اچ میکوں کم از کم اوندا شاگرد، جیندا استاد احمد خان طارق ہے، اور اوندا شاگرد میرے سامݨے جیڑھا میرے نال اوندا وقت گزرے، شہباز مہروی، اوں وی تاں ایویں ڳالھیں کیتن نا کہ سچی ڳالھ ہے، تیݙے ہتھیں اے تلوار نی چپدی، تیݙے ہتھیں پھلیں دا گلدستہ چنڳا لڳدے۔ میں شہباز کمبھار کوں دھپ اچ مٹی لوندا ݙٹھے۔ میکوں اوندا بحر و پاݨی متھرا چنڳا لڳدے۔ اور ایکو سسٹم دی کیا ڳالھ کیتی ہے؟ مطلب ایکالوجی دا پوری سائنس ہے، پوری ایکو سسٹم دے وچ سارے شاعر جی ڈیپتھ نال ویشو نے دریا دی ڳالھ کیتی ہے کہ ندی مردی ہے تاں سݨ مترا، اکھیں مردیاں ہن دل مردی ہے، مر ویندی ہے سݨ وسوں دی، دریا دی دھل نیلے پاݨیاں دی کھل مردی ہے۔ کلہا جوڑا ہنساں دا نہیں مردا، پورے دریا دی کھل مردی ہے۔ اے شاعر دے اڑ تے۔ اڄ جیویں روہی وچ جنہاں پہ میں، اگر ٹائم ہویا تاں میں جہانگیر مخلص نے جیویں اوکوں اوندے کرب بیان کیتے، او میں اوکوں سݨاواں، لیکن بہرحال میں تہاݙے وچ شاعریں دے وچ کوئی ادب لوگ، میں بے ادب بندہ مخلص نہیں چاہندا۔ تے شہباز وی میں آکھے نا کہ نہر دی کندھ توں چھاتر وݨج آئیں، چوری کپ تے ویچن۔ میں آہدا ہوں بندے اپݨے ݙوہترے پوترے ویچن۔ تاں اساں تاں شاعریں کوں ایہو توقع رکھنے، ساݙی وسوں دی ڳالھ کرو، ساݙی ڳالھ کرو۔ تے ولا ہک دفعہ اساں سلیم عاقل سئیں کوں آکھسوں کہ ہوسوں اساں ہوسوں پئے، نہ ہوسوں وی ہوسوں پئے۔ اور بلھے شاہ اساں مرݨا ناہی، گور پیا گور، الوداع دوست، الوداع۔ تے اے تقریر کرݨ والے دوستاں کوں میں بہت شکریہ، دوستاں جو سارے وسوں تے رنگ اور سارے شاعر کوں ٹریبیوٹ کرݨ کیتے۔ تساں دوستاں دا شکریہ۔ اساں کوشش کریندے کہ جیڑھے انہاں دا، ہاں، ٻئی ڳالھ کل وی اساں کیتی کہ شاعر یا اپݨے ٻال پالے یا اپݨیاں کتاباں چھپاوے۔ ریاست نے کہیں آرٹ دی سرپرستی نہیں کیتی۔ اساں کم از کم سارے جیڑھے اے وڈوز ہن، انہاں دے کتاباں، انہاں دے ٻالیں دا جیڑھا روزی روٹی دی ہے، او وی اپݨے ذمے لاوے۔ انہاں جیڑھا اݨ چھپیل کتاباں ہن، جیڑھیاں فکر ہے، کم از کم او تاں ݙو کتاباں چار لکھے، 2 لکھ، 4 لکھ ریاست ایویں کہیں کوں کہیں چا وی ݙیندی رہندی، کوئی ساݙے احسان نہیں۔ اساں تہاݙے کولوں کوئی ایوارڈ نہیں منگدے، ایوارڈ دے نال ساݙی عزت کوئی نہیں، کم از کم ساݙے شاعریں کوں تساں محفوظ کرو۔ ہک میرا چھوٹا جیہا مطالبہ وی، اگر دوست اوندے نال تائید کرن، تاں اساں سرکار کولوں مطالبہ کریندے ہیں، سر پریس کلب دے وچ اظہر صاحب، کہ ساݙی آواز پڄاؤ کہ سلیم عاقل سئیں دیاں، شاکر مہروی سئیں دیاں اݨ چھپیل جتنا کتاباں ہن، اوکوں سرکار کم از کم ساکوں چھپوا کے ساݙے شاعریں کوں محفوظ کرے۔ ٻہوں شکریہ، انہاں ہک ہک لفظ ٻہوں اپݨے خون نال لکھے۔ الوداع دوست، تہاݙا شکریہ۔